دلنشین، ترا ہمائی ءَ سلام کتا۔ نبشتہ کار عرفان وحید۔ 12 دسمبر 2015، جاگہ ماژانی مزنیں قبرستان۔ دروت ءُ دراہ بات ئے۔ منا ہمائی کہ شما چہ بازار ءَ سستا ءُ ادا آورتگ ءُ کل کتا، من شمئے یاد آیاں۔ مئے بازار بلاہیں بازارے۔ ادا باز میر، واجہ ءُ پکیر است انت کہ مرچی ہاک ءَ وتی گوما ہمرنگ کتگاں ءُ مرچی آ ہاموشاں ءُ ہچ گوشت نہ کناں۔ دلنشین، ترا گوشگایاں، منا شما گوما ہچ وڑیں گلہ ءُ زاری نیست۔ من زاناں کہ نی منی گلگ کنگا شمارا گوشے، شما گوشا ہم مورے نہ وارت۔ پرچا کہ منی نام نی چہ شمئے دنیا ءِ کاگد ءَ در اتکا ءُ من نی ہما مردمانی لڑا ہوار آں کہ آہانی بس نام برے برے گرگ باں۔ پدا آیانی روگ ءِ چیزے مدت ءَ رند ہمایانی نام یا کہ ہمایانی چکاں یا کہ دگہ گونڈوے ءَ پر کنگ بیت کہ نام گار مہ بیت۔ بلے چو نزاناں کہ آ نی گار آں۔ آیانی درگیجگ ءِ واستا آیانی بازار ءَ پہ مدامی آیگ لوٹی ءُ آیانی ہمساہگ بئیگ لوٹی۔ بلے وہدے ہمے دوستیں مردمانی ہمساہگ بوئگ ءِ گپ کئے، گڑا بس انچو گوشاں کہ ہدا نگہدار ءَ۔ دلنشین، ترا گوشگایاں، بختاور، شما منی مرگ ءَ رند ہم منی سرا ظلم کو گندئے۔ منا درآمدانی نزیک ءَ کل کو۔ ادا من سک تنک آں ءُ منی پاد ءُ دست گوش زاناں ہور آں۔ ترا گپے بگوشاں، قبرستان ءَ روچا مزائیں ءُ کمپان ءَ ڈن روڈ ءِ گاڑیانی توار کم کم ءَ کئے ءُ برے برے نزیک ءَ مردم ہم گوزاں ءُ ڈن ءَ نشئیانی کندگانی آواز ہم کئیت انت۔ برے وھدے من ڈن ءَ کندگانی آواز ہم اشکناں ءُ من ہمے کندگانی آواز ءَ گوشداراں، وتی روچ ءَ گوازیناں۔ شپ ءَ چم مہ کپات۔ اللہ اللہ، تہاری وھدے مان شانی گڑا چاریں نیما ابید کچکانی وکگ ءُ چرتانی چرچری ءَ ہچ نیست۔ ترا باور کن، من ہما اولی شپ ءَ زاناں چون گریتا، پرچا کہ من نوک بیتگاں۔ بلے نی کم کم ءَ منا اے بازار وش بیگ انت۔ کم کم ءَ شپانی سیاہی منی سینہ ءَ ایر کپان انت ءُ من ہاکا گوں ہور بئیگایاں۔ منا آ شپی گنتے ہمے گپ ءَ پریشان کتگ کہ بائدیں من آ شپ ءَ مہ مرتیناں ءُ سہب ءَ کراچی ءِ بس ءَ سوار بیتیناں۔ پرچا کہ من زاناں منی مرگ ءَ رند منی ٹکٹ شما منی سبزیں گدانی کیسگ ءَ چہ نہ کشتا کہ ہما ٹکٹ ءِ سرا النجیب ءِ سبزیں بسی ءِ پوٹو پر انت۔ ءُ منی نہ روگ ءِ سبب ءَ من زاناں منی برات ارشد ٹرانسپورٹ ءَ بزبان بیتا کہ آئی ءَ منی واستا سیٹے ہالیگ کتا ءُ من دگہ نیمگے دراجیں سپرے ءَ در کپتگاں۔ گپے بگوشاں، منا چونیں ارشد ءِ بزبان کنگ ءَ دل نہ بیت، بلے من زاناں کہ آ روچی منی سبب ءَ آ ٹرانسپورٹ ءَ بزبان بیتا۔ من ترا حال دیگ لوٹاں کہ منی قبر ءَ چہ دو قبر ہما دیم یک پجاروکی قبر انت کہ من نزاناں کئے انت، بلے گوش زاناں آئی ءِ آواز من جاگہے اشکتا۔ منا ادا گیشتر ہمائی ءِ واستا وش بی۔ برے برے آ منی گوما گپ کن۔ من ترا گون آں کہ آئی ءِ لوگ منی لوگ ءَ چہ کمو دیر انت۔ ہمے واستا آئی گوما گپ کنگ ءِ واستا کوکار کنگ لوٹی۔ او ادا کوکار کنگ ءِ اجازت نیست۔ کسی ءَ اگاں شہر ءِ شور ءَ چہ دم برتا، گڑا مئے کرا بئے ءُ چاپڑ ءِ چیرا بنندی ءُ مئے بلاہیں بازار ءَ بچاری کہ انچو زندگیں مردمانی جون ادا کل بوتگاں، بلے انگہ ادا انچو ہاموشی انت کہ ہچ ارامبہ اشکنگ نہ بیت۔ ہما کہ زی آہانی کندگانی توار دگہ ہلکی ءَ شتا، بلے مرچی آہانی گوما دو لبز پہ شری ءَ در نئیت۔ اے درست وہد ءِ کار انت کہ ما کجا اتیں ءُ مارا کجا آورتے۔ مارا دیما باریں چچو واب پورا کنگیگا۔ من ترا گپے بگوشاں، من وتی مرگ ءِ شپا پہ کراچی سفر ءِ واستا وتی موبائل ءَ یک مدراسی فلمے مان کتگا کہ من گوں راہ ءَ ایئرفون ءَ گوش ءَ کناں ءُ چارانے۔ بلے بس زاناں منی بہت ءَ نہ ات۔ من کجا جاہ ءَ اتاں ءُ کجا اتکاں۔ دلنشین، ترا گوشگایاں، تو بچکندے بجن نا، من تئی لنٹاں چاراں۔ من اشکتگ کہ تئی آروس بوگا ایں۔ ہئو، تو زیادہ پکر مجن۔ منا تو پہ پکراں دور دیگا دل نہ بئے۔ تو انگہ کسان ئے۔ گپ اش کہ زی ءَ نوکیں مردمے کل کنگا آورتگ ات ئے، مئے ہمساہگے ءَ۔ ہمے جنازہ ءِ آروکیں مردم گوشگا اتاں کہ بایدیں مئے مردم ءِ مرگ ءَ رند دلنشین ءِ پت ءَ وتی چک ءِ سیر بداشتیں، یا کہ زیادہ ناچ و شادہی مہ کتین ئے۔ بلے اپسوز انت کہ زیکیں 12 بجہ مرد ءِ مرگ ءَ رند آیانی ناچ انگہ کم نہ باں۔ ما حیران بیتاں۔ ہمشانی تہا یکے ءَ منی نام گپت و گوشت کہ دلنشین چونیں آ بزگیں محبت بیتہ کہ 100 من ہاک ءِ چیرا انت۔ نی آئی ءِ پت ءَ آئی ءِ سیر دئیگ ءِ واستا اشتاپ کتہ۔ زاناں ایشی ءِ نصیب ءَ نہ۔ پدا ہمشاں چہ یکے اتک و منی قبر ءِ سرا پاتیا ئے ونت ئے او دو ارس ہمدا ایر کت ئے و شو۔ من باز گمیگ و حیران بیتاں کہ مرگ ءَ رند ہم انچیں مردم است کہ منی و تئی دوستی ءِ کسہ ءَ یات کناں۔ اے بچہ منی ہیال ءَ جاسم ءَ، ہما جاسم کہ منی گوں تئی قاصد بیتہ کہ تئی کاگد منی کرا آورتگ انت و منی گپ تئی کرا برتگ انت۔ من دیر ءَ نہ دیستہ، مرچاں مزنیں ماشاءاللہ۔ دل گوشگا انت کہ گپ ءَ چمدا بس بکناں، بلے من نزاناں کہ گڈسرا چی بگوشاں، پرچا کہ من اگاں زندگ بیتیناں گڑا نیک دعائی کتگا، بلے نی اے ہم بیت نہ کن، پرچا کہ من مردگی آں۔ بس ہمینچو گوشاں کہ ترا آروس مراد بات، بلے ہر وھدی تہنا بئے گڑا اے گپا یات کن کہ ترا ہمائی ءَ سلام کتہ۔ او دلنشین، ترا گوشگایاں، ترا باور کن، ہمے ہمساہگ کہ مئے کل کتے و آ مردم شتاں، شی آیانی روگا رند زاناں چتو گریتہ کہ منا برئے گوں۔ گڑا ما سمجھائینت و گوشت کہ مارا دیر انت کہ ما گریوگا ایں، بلے نی مئے آواز آیانی گوشا نہ کپاں۔ دلنشین، ترا گوشگایاں، منی قبر ءِ سرین کمو ڈورتہ۔ ہمے پچیں جاہ ءَ چہ شپ ءِ ماہکانی ءَ من ماہ ءَ چاراں و من ءَ گمان بیت کہ تو اوں اے ٹیم ءَ لوگ ءِ چت ءَ نشتگ ئے و ماہ ءِ زیبائی ءَ ندارہ کنگا ئے۔ روچ ءَ روچ ءِ رژن ءِ ہمراہی ءَ گرمیں آس ءِ گرمی ہمے ٹونگ ءَ چہ کئے و من ءَ سک گرم کن۔ بیگاہ ءَ برے وھدے گوریچک سر کن، گڑا گنتر منی چم پر باں۔ مرچی 3 ماہ گوستہ، باندا جمعہ ایں و ما مرچی ہمے گپ ءَ گلاں کہ باندا مئے بازار ءَ یاں کہ مئے لوگ ءِ مردماں چہ یکے بئیت منی قبر ءِ سرا دستے بداری، گڑا من ہمے نمدی ءَ او یک گپے پہ ترا گون کناں گوں۔ من آئی ءَ ہمے گوشاں کہ ہر وھدے ترا گندی، گڑا ہمے ترا ہال بدات و بگوشی کہ من مرچی مژانی ءِ مزنیں قبرستان ءَ بیتگاں۔ او دلنشین، من بے ہیالاں، ترا ہمائی ءَ سلام کتہ۔